بسم الله الرحمن الرحيم. محمد عبده ورسوله، أما بعد فإن أحسن الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. استغفر الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. وقال الله تبارك وتعالى في مقام آخر: وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العظيم، وصدق رسوله النبي الكريم. يا رب تیرے کرم کا در فیض باز ہے، یا رب تیرے کرم کا در فیض باز ہے، بندے کو ناز ہے کہ تو بندہ نواز ہے، بیچارگی کے وقت کا بس تو ہی ساڈے رب جی، تو ہی چارہ ساز ہے، بندہ نیاز مند ہے اور تو بے نیاز ہے. حضور آئے تو چمکی فکر سانی کی تنبیرے، ذکر خدا و ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. حضور آئے تو ٹوٹی جبر و محکومی کی زنجیرے، جمی ذہنوں کا زنگ اترا، مجھے چہروں پہ نور آیا. حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے آنا، نہ توتی آئی نہ بجایا، نہ ڈھولایا نہ نچارایا. حضور آئے تو عالم پہ بہار آئی، میرے نبی دے آن نال کی آیا ہے، تمدن آیا،
زیبائی امن آیا قرار آیا حضور آئے تو ذروں کو نگاہیں مل گئی آخر حضور آئے تو فقیروں کو پناہیں مل گئی آخر حضور آئے تو عالم پہ بہار آئی نکھار آیا اللہم صلی علی محمد وعلا آل محمد وعلا آل محمد وبارك وسلم وصلي عليه حمد ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں پیغمبر اعظم امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم میرے اور جناب دے پیارے آقا آمنہ دے لال عرب دے در یتیم شیمہ دے ویر جگہ دے پیر سیدینا محمد کریم سارے کہہ دو بھائی سارے بولو گج کر کے بولو ذرا صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں ذی وقار ماؤں معززات بہنوں اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے عزیز طلباء کرام با معززات طالبات اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا ناچیز ادنا دے طالب علم دا تہاڈی اس مسجد حرم دے اندر میری حاضری اور جناب دی وقت دے نال تشریف آوری ماشاءاللہ جس طرح کے پیارے بھائی یاسین صاحب اگر میں جامعہ مسجد عمر رضی اللہ تعالیٰ 204 چک دے اندر جتے میں مستقل الحمدللہ اللہ دی رحمت نال میں جمعہ پڑھانا اگر میں جمعہ اتھے پڑھاواں تو یاسین صاحب پہلے اتھے پہنچے ہوندے نے اور نال ماشاءاللہ انہاں دے بھائی فخر حیات صاحب اگرچہ جناب نے اج دسیا میں کہ اج تے میں تہاڈے جناب علاقے دے اندر جمعہ پڑھانا کہندے قاری صاحب تہاڈے آن تو پہلے پہنچے ہوواں گے اللہ دی رحمت نال باہر کہے قرآن اور حدیث دی محبت اے اے اللہ دے قرآن نال محبت نے اللہ پیارو تہاڈے اس پیار نوں قبول منظور فرمائے پیارے بھائیو اج دے سبق دے اندر میں عرض کرنا ہے ذکر خدا و ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کئی لوگ کہندے نے جناب اے لوگ اے جڑے قرآن تے حدیث نو منن والے اے جناب اللہ نو نہیں جناب صحیح طریقے دے نال من دے اور کئی کہندے نے جناب حضور پاک صلی اللہ علیہ وسلم نو جناب اے لوگ نہیں من دے آؤ پیارے اج تہانوں دسیے کہ ساڈا لوگاں دا اللہ تو دے رسول نال کی پیار ہے اللہ تو دے رسول نال کی محبت ہے اللہ تو دے رسول دی کیا فرما برداری ہے اللہ اکبر اللہ اللہ آج تذکرہ ہوئے گا ذکر ہوئے گا یا عرشہ والے خدا دا یا دے پیارے مدینے والے مصطفیٰ دا صلی اللہ علیہ وسلم پیارے بھائیو تمہید دا وقت نہیں ہے کیونکہ جناب وقت بہت ہی جمعہ دا مخصوص تے جناب قلیل جا وقت ہوندہ ہے اس تھوڑے دے پیریڈ دے اندر میں جناب بہت لمبا سفر کرنا ہے اللہ دی مہربانی نال قرآن اور حدیث دے نال جناب اللہ دی مہربانی نال نمے نالج اور جناب نمے مطالعے نال اللہ دی مہربانی نال میں اج دا مضمون تیار کر کے لے آیا ذکر خدا و ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آؤ اللہ دا قرآن پڑھیے ایمان تازہ ہو جائے بلکہ میرا تہاڈا ایمان آسمان دیاں بلندیاں نو چھو جائے گا توجہ فرمایا جے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا اللہ دا قرآن شروع ہو رہا ہے سورۃ الفاتحہ پہلا سپارہ شروع ہونے لگا ہے اللہ تبارک و تعالی نے اعلان فرمایا ہے فرمایا جی الحمد للہ رب العالمین کہہ دے ذرا سبحان اللہ قرآن پڑھیا جا رہا واہ قرآن تیری عظمت تو قربان جائیے اللہ تبارک و تعالی نے قرآن مجید دے اندر شروع تو ایتھوں کم شروع فرمایا ہے اللہ نے قرآن نازل فرمایا ہے فرمایا جی الحمد
الحمد لله رب العالمين. فرمایا اللہ تبارک و تعالی نے اے جناب الحمد دے اندر اللہ تبارک و تعالی نے کئی کچھ جناب نقاط بیان فرمائے نے اے دے اندر اسباب پیدا ہوندے نے لیکن میں الحمدی تھوڑی جی تشریح کردا اپنی بات نو اگے چلاواں. اے جناب شروع دے اندر جڑا الف اور لام آیا نا اے جناب توے عرب استغراق نے اے دے جناب اے دا معنی اے ہی بنے گا کہ تمام تعریفاں تمام بڑائیاں تمام صفاتاں کے دے واسطے نے تمام حمداں تمام ثناواں تمام تعریفات اے جناب اگر جڑدیاں نے پھبدیاں نے تے اللہ مالک العلام نے پھبدیاں نے اللہ نے ہمیں تینے علی پر لام لگا کر کے خاص تعریفہ صرف اور صرف فرمایا الحمد للہ. جناب لفظ الحمد تے تھوڑی جی بات ہو جاوے نا ویکھ میرے بھی توجہ فرما لینا اللہ دا قرآن لینا فرمایا الحمد للہ فرمایا تمام تعریفاں جنی دے اندر جناب آسمان دیا شانا اے دے اندر زمین دی شان اے دے اندر انسان دی عظمت اے دے اندر حیوان دی عظمت یعنی کہ تمام دیا تمام مخلوقاں اور تمام دیا تمام اشیاء جو زمین و آسمان چرند پرند جناب جن اور انسان اللہ نے پیدا فرمائے نے اور اللہ تبارک و تعالی نے پھر اپنے واسطے خاص جملہ چنیا اپنی شان واسطے فرمایا الحمد للہ رب العالمین. صرف اور صرف تمام تعریفہ للہ اللہ ہی کے لیے نا اللہ اللہ اللہ. اگر میرے ویر کسے نو کوئی شان ملیا ہے کسے نو کوئی عظمت ملی ہے کسے انسان نو کوئی جناب وقار تے جناب بڑی عزت احترام ملی ہے وہ بھی تے اللہ دا پیدا کیتا ہویا بندہ ہے نا وہ بھی تے رب دی مخلوق ہے اوتھے بھی جناب او دی عظمت نے او دی تعریفاں نے او دی شاناں نے بلکہ او دے اگر حسن بنے وے کر کے او دے کمال بنے وے کر کے او دی عزت عظمت بنے وے کر کے آکھاں گے الحمدللہ اللہ تیرا شکر ہے تو اپنی مخلوق نو کتنا سونا بنایا ہے کتنا اس انسان نو عزت دیتی ہے کتنا وقار دیتا ہے او تے بھی شکریہ اللہ دا ادا کیتا جائے گا او تے بھی تعریف اللہ واسطے ہون گیا صرف اور صرف تعریف واسطے اور جناب اپنی پڑھائیوں واسطے اگرچہ اصل حق دار تے اللہ دی ذات ہے ذکر اللہ دا. جی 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 میرے ویر توجہ فرمایا جے نا ایک حدیث دے اندر میرے اور تہاڈے پیارے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا ہے نا جامع ترمذی دی صحیح حدیث ہے پیارے نبی علیہ السلام نے فرمایا لا الہ الا ذکر دی بڑی زیادہ فضیلت ہے تاکہ میرے محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا الہ الا اللہ دے اندر بھی عظمت ہے اس سے خدا دیے اودی وحدانیت جناب دسی جا رہی ہے نا تاکہ میرے محبوب نے فرمایا بندہ ساری زندگی گناہ کردا رہا غلطیاں کردا رہا انسان انہیں انسان بھول جاتا رہا کمیاں کجیاں دے اندر لاگو ہوندیاں رہیاں جدو فوت ہوتے آیا اس جناب ان سکرات لگن تو پہلے پہل انہیں اپنی زبان وچو ادا کر لیا لا الہ الا اللہ اتنا ادا کیتا اللہ دے نبی فرمایا ہے نا داخل الجنہ
اس بندے واسطے جنت ہے اور جناب جنت دے اندر داخل ہو جائے گا نا. اللہ دے نبی نے فرمایا اس جناب ذکر دا لا الہ الا اللہ کلمے دی بڑی زیادہ فضیلت ہے بہت زیادہ عظمت ہے. لیکن ایک اور حدیث دے اندر اللہ تبارک و تعالی لفظ حمد تو بات شروع ہے نا اللہ اکبر اللہ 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 تبارک و تعالی نے جناب پیارے میرے نبی علیہ السلام ارشاد فرمایا ایک اور حدیث دے اندر مسلم اور نسائی دا حوالہ ہے نا آپ نے فرمایا الحمدللہ تملا المیزان. جدو بندہ آندا الحمدللہ اجے پورا اگلا فکرا نہیں بیان کیتا پوری آیت نہیں پڑھی رب العالمین کلا لفظ حمد تے بات چل رہی ہے الحمدللہ وہ لوگو الحمدللہ تملا مسلم اور نسائی دیا حدیث یاد کریا جی سبق جلال کبھی یاد کریا کرو گے. آپ نے فرمایا جڑا بندہ اے اپنی زبان دے وچوں جملہ دا فرما دینا اللہ او جناب نظام ان کے نظام تو مراد اللہ پورے دے پورے پلڑے نو بھر دینا نیکیاں نال الحمدللہ کہنا. جی میرے ویر میں عرض کرنا چاہنا ہے کہ ذکر خدا و ذکر مصطفیٰ اور اسی طرح جناب تھوڑا جیسے نو اور ٹچ دئیے حدیث دے اندر ایک اور حدیث اندر آندا ہے کہ اللہ پسند فرماندے نے میرا بندہ میری نعمت کھاوے اور پیوے تے بعد اندر آکھے الحمدللہ. واہ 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 جی واہ اللہ اکبر اللہ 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 مسلم دی حدیث نا الغرض میرے ویر میں دسنا چاہنا نا کہ ذکر خدا و ذکر مصطفیٰ آؤ نام تو جو فرمایا جے نا کہ جناب اللہ دا ذکر تے او دے مدینے والے مصطفیٰ دا ذکر ہو رہا ہے نا آؤ اللہ دا ذکر اس طرح بھی لوگ کر دینے نا اس طرح بھی اپنے اللہ نو یاد کرنے والے اپنے رب نو منانے والے اپنے اللہ دا ذکر اس طرح بھی کئی لوگ کر دینے نا سیدنا حضرت زید رضی اللہ تعالی رضی اللہ تعالی فرمانے ملا کہ ایک دن میں دشمن دی قید اندر چلا گیا ایک دشمن میں پکڑ کر کے ظالم کافر میں پکڑ کر کے انہیں اپنے گھر دے اندر لے جانا ہے نا اپنے چار دیواری دے اندر میں جا کر کے بند کر دینا ہے میرے ہتھا پیراں دے اندر رسیاں پا کر کے میں بن دینا ہے نا میں اتے کی ویکھنا ہڈیاں ہی ہڈیاں پہ آئی نے ڈانچے ڈانچے ہڈیاں دے نظر آ رہے نے نا سجے کھبے اگے پچھے ہر طرح انہیں جناب انسانی اڈیاں نظر آ رہی ہیں نا میں تو کھمب گیا میرے دل دے اندر کب کبھی تاری ہو رہی ہے نا اس کافر کی کم کرتا ہے یہ دشمن کی کم کرتا ہے اللہ تو دے رسول دا دشمن یہ کی کم کرتا ہے میرے کول تلوار نو تیز کرنا شروع کر دینا ہے انہیں تلوار نو لہرائی جا رہا ہے نارے نو بار بار تیز کری جا رہا ہے نا حضرت زید رضی اللہ تعالیٰ نے پوچھ دینے نا اے میرے او میاں انہوں کی کرنا چاہنا تلوار کیوں تیز کرن دے آئے نا یہ کہنا جناب زید اے دو نار تیم زبا کرن گا اور تیری جناب تیری ان موت دی قبر تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ملے گی نا تیرا نبی بڑا زیادہ غمگین ہوئے گا ساڈا تے مقصد ہے تیرے نبی نو ستانا تیرے نبی نو عذاب پہنچانا سیدنا زید رضی اللہ تعالی نے پکاریا عرش والے اللہ نو اللہ اکبر سجے کبے انہیں ہر طرف نظر ماری کوئی آوے تو میں نے چھڑا دے کوئی نظر نہیں آندا ہے نا فوری اٹھ دے نے فوری انہیں جناب آسمان نہ بننے نظر اٹھا دے نے نا تے کہنے نے یا رب تیرے کرم کا در پین در فیض باز ہے بندے کو ناز ہے کہ تو بندہ نواز بے چارہ
بس تو ہی ساڈے رب جی بس تو ہی چارہ ساز ہے بندہ نیاز مند ہے اور تو بے نیاز ہے سیدنا زید رضی اللہ تعالیٰ نے آسمان دی طرح نگاہاں اٹھائیاں نے اپنے اللہ دی طرح رب نو پکاریا اللہ دا ذکر کیتا ہے نا ادھر آسمان تو اللہ نے غیبی مدد فرما دیتی ہے اللہ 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 حضرت زید رضی اللہ تعالیٰ فرمانے نے کہ جناب میں بھی اللہ نو پکاریا اس وقت میری جناب رسیاں کھلنیا شروع ہو گیا نے دشمن زمین تے دی لاش تڑپتی نظر آ رہی ہے ذکر خدا و ذکر مصطفیٰ جی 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 میرے نبی جی جی میرے بھائی تو جو فرمایا جنا بات کی دوری میں نکل جاوے اللہ اکبر اللہ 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 حضرت سلیمان علیہ السلام کو یہ بڑے آندے بڑے تحفے تحائف دے کر کے جاندے میں ادھر کو اللہ دی اپنی اپنی جناب بولیاں دے اندر اللہ دیا مخلوق اپنے رب نے منا دیا نے اللہ اکبر حضرت سلیمان پیغمبر رب دے بڑے لاڈلے پیغمبر بڑے پیارے تے جناب بڑے جناب لاڈلے پیغمبر اللہ دے سیدنا سلیمان علیہ السلام انہاں کول ایک جناب ایک دن کیڑی چونٹی جنہیں اسی بولنے اللہ دی چھوٹی جتنی مخلوق اے اللہ دے پیارے پیغمبر حضرت سلیمان علیہ السلام دے کولاں دی نا آ کر کے جناب اے چھوٹا جتنا منہ دے اندر بیر دا بھورا لے آیا نا انہیں پلوگا دیا پیارا کلو بچ دی بچان دی انہیں جناب اللہ اکبر تھکی تھکائی حضرت سلیمان علیہ السلام کلا پہنچ دی نا اللہ دے پیغمبر حضرت سلیمان کل جدو آ پہنچی اندھی حضرت تو سامی بڑیاں اللہ دیا عبادتاں کر دے اللہ دیا ریاستاں تے اللہ نو منہن دے رہن دے نا دے اللہ دے نبی جی میں تو آدھی خدمت دے اندر ایک توفہ لے کر کے آئیا میرے پیار دی لج رکھ لیا جے اے میرا توفہ قبول فرما لیا جے اللہ دے پیغمبر حضرت سلیمان علیہ السلام فرمانے بول کیڑی کیڑا توفہ لے کر کے آئیے حضرت سلیمان علیہ السلام ایک کیڑی جواب دین دیئے اندھی اللہ دے نبی جی ہے میرے کل ایک بیر دا بھورا ہے نا موت تو موائی چو بچ دی ہوئی انہیں لوگاں دیا پیرا تھنے مسل دی ہوئی انہیں جناب بگ دی ڈھین دی تو اڈے کولا گیا اللہ دے نبی قبول فرما لے آجے میرے پیار دلہ جرا کھلے آجے نا سیدینا حضرت سلیمان علیہ السلام فرمانے نے اے گھری کیڑی میں اپنے حضور انہیں جناب کسے نو جڑا میرے کو لاندہ ہے انہوں نے ضرور بر ضرور انہوں کچھ میں کچھ لٹا کر کے بھیجنا اپنے جناب دربار تو اپنی عدالت دندر کچھ نہ کچھ انہوں دے کر کے توڑنا تو بھی مانگے جو چاہنی ہے حضرت سلیمان علیہ السلام نے جب اتنی گل کی تھی ایک کیڑی بول دیئے اندھی اللہ دے پیغمبر اے اللہ دے نبی جی میں ہر منگل لگیا تیار ہو جائے اللہ اکبر حضرت سلیمان علیہ السلام فرمان مانگ اور اکیڑی مانگ اکیڑی مانگ دیئے اندھی زد فی رزبی زد فی اکیڑی کی کہہ رہی ہے کہندی اللہ دے پیغمبر میرا رزق دے چار دانے بدھا دے اور میری عمر دے چار دھاگے لمبے فرما دے حضرت سلیمان علیہ السلام انہیں پریشان جے ہو گئے کہندے نے کیڑی تو میرے کو اوہ چیز مانگ لئی ہے جیدہ میں مالک لئی ہے نہ میں اپنی روزی دے چار دانے بدھا سکنا نہ اپنی عمر دے چار دھاگے لمبیا فرما سکنا کیڑی میں تیرا رزق میں بتاوا اور تیرا جناب تیری عمر دے کے جناب چاند دھاگے کی میں بتاوا اللہ نانا کیڑی بول دیئے یعنی اطلوبو کل الحوائج من علم
حضرت سلیمان نے جدو کیڑی دی داستان سنی حضرت سلیمان فرماندے نے ارے کیڑی میں وی تے میرا وی تے او یقین ہے میرا وی تے او جناب ارادہ ہے میرا وی تے او جناب عقیدہ نا میں وی تے آنا نا او طلبو کل الحوائج من عوب اللہ پوری فرمایا الغرض میرے بھی توجہ فرمایا جنا اللہ اکبر اللہ اللہ دیکھ حضرت مریم علیہ السلام چھوٹی جتنی مریم اللہ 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 حضرت زکریا علیہ الصلوۃ والسلام دے ذمے نہ دی کفالت آئی نا اللہ اکبر ادھر حضرت زکریا علیہ الصلوۃ والسلام نے اے جناب کم کاٹ تر گئے حضرت مریم نو نے بند کوٹھڑے دے اندر بند کر کے کمرے دے اندر قرآن کہندا ہے محراب یعنی کہ جناب محراب کمرہ کمرہ بھی ہو سکتا ہے کمرہ کوٹھڑا جڑا مرضی مطلب لے لو نا اس کمرے دے اندر بند کر کے انہیں جناب دے کھانے دانے دا اہتمام کر کے نا حضرت زکریا علیہ السلام کم کا تے منڈیاں اندر ٹر جاندے نے نا ادھر جناب کی زیادہ مدت بیت گئی ہے نا ادھر حضرت زکریا علیہ السلام نے اچانک اچانک دل دے اندر خیال آیا کہ زکریا لوڑا مار آئی مریم تے بھوکا نہ بلک بلک کر کے مر گئی ہوگی نا زکریا جلدی دور جلدی دور حضرت زکریا جلدی جلدی آئے اے جناب تیز تیز آئے آ کر کے جدو ویکھ دے نے نا ادھر اللہ کریم نے اپنی قدرتاں دے نظارے دکھائے نے نا رب دا ذکر ہو رہا ہے اللہ اکبر اللہ نے اپنی قدرتاں دے انوکھے نظارے تے منظر دکھا چھڈے نے نا ادھر آ کر کے ویکھ دے نے مریم رج کر کے ڈکار مار کر کے اللہ نعمت یعنی کہ اللہ بنو جڑے پھل لائے نے بے موسم پھل لائے نے نا انہاں بنو پراں منہ کر کے بیٹھی ہوئی ہے نا حضرت زکریا علیہ السلام آئے آ کر کے کہنے نے قال یا مریم لکی ہذا مریم اللہ نے تم کی تو بے موسم پھل عطا فرمائے نے رزق کی تو آیا ہے نا مریم چھوٹی جی مریم اللہ نے بولنے دی گویائی عطا فرمائی ہے نا چھوٹی جی مریم توتلی جی زبان نال بول دی ہوئے گی نا دی نے نا قالت هو من عند اللہ نال کہندی ہون گی دا ترجمہ حضرت مریم علیہ السلام کی کہندیاں نے گنا فرمایا مریم حضرت جی تانو حیران جے فرمایا مریم حضرت جی کانو حیران جے میرا گلایا من میرے رب رحمان جے جیڑا جو چاہے عطا ہے بغیر حساب جی خیر حساب اللہ جنو چاہے جناب رزق بے موسم اور بغیر حساب تو عطا فرما دے وے الغرض میرے ویرے ذکر خدا ہے نا اب ایک حضرت داؤد علیہ السلام میں جناب مختلف اللہ دے نبیاں دیا باتا سناندا چلا جاوا تاکہ میرا تیرا بھی ذہن بنے کہ لوگ آدم جی منگ دے جے اپنے رب کو منگ دے نے ابراہیم خلیل اللہ منگ دا تے اپنے رب کو منگ دے نے نا حضرت اسماعیل منگ دے نے تے اپنے رب کو منگ دے نے حضرت یعقوب منگ دے نے تے اپنے اللہ کو منگ دے نے حضرت جناب یوسف علیہ السلام منگ دے نے تے اپنے اللہ کو منگ دے نے حضرت یونس اسحاق جناب موسیٰ تے عیسیٰ اور میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم منگ دے نے تے اللہ کو منگ دے نے ذکر خدا و ذکر مصطفیٰ ہے نا حضرت داؤد علیہ الصلوۃ والسلام ایک دن رات ادھی رات ڈھلی ہوئی ہے نا انہاں دے گھر دے اندر انہاں دی بیویاں اور جناب بیٹیاں اہل و عیال انہاں دے اہل خانہ والے انہیں پورے
پوری چار دیواری دے اندر جناب اللہ تذکر کر رہے نے اج کدے جناب الحمدللہ کدے اللہ اکبر کدے سبحان اللہ اور جناب کدے نفل لیتے جا رہے نے کدے جناب نمازاں پڑھیا جا رہی ہیں نا کدے اللہ اللہ ہو رہی ہے نا اللہ اکبر حضرت داؤد علیہ الصلوۃ والسلام نے ان ذہن اندر گمان جا گیا نا اور اپنے اللہ دے سامنے کوک مار دے نے میرے اللہ جی اے میرے اللہ سونے دیکھ آئی آج رات دے اندر میرے گھر تو علاوہ اور کدرے تیرا کوئی ذکر نہیں ہو رہا نا اللہ جتنا میرے گھر اندر ذکر ہو رہا نا دیکھے اللہ میرے گھر والے تینو کتنا زیادہ یاد کر رہے نے اللہ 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 فرمانے نے میرے داؤد بھول گیا اے میرے داؤد پیارے اپنی ایسی مخلوق نال ملاوا تین ایک ایسی مخلوق نال ملاقات کراوا جنہیں کدی میرے سوا اور کدی گل ہی نہیں کسے نال کیتی جڑے 24 گھنٹے میں یاد کرتے ہیں نا اللہ دے پیغمبر حضرت داؤد علیہ الصلوۃ والسلام دی اللہ دی ملاقات مینڈک ڈڈو جنوں بولیا جاندا نا اودے نال جناب ملاقات ہوئی نا اللہ دے پیغمبر حضرت داؤد علیہ السلام فرماندے نے نا اندے نے جناب مینڈک ارے جناب مینڈک اللہ دیو تو دس کتنی عبادتیں کرنا اللہ دیو کتنی کو زیادہ تو ریاست کرنا کتنا کو اپنے رب نو یاد کرنا ذکر کرنا ہے نا اے جناب مینڈک بول پیا اللہ نے بولنے دی گویائی عطا فرمائی ہے نا اے بڈو بول کر کے جواب دینا ہے نا اندا اللہ دے پیغمبر داؤد جی اج جدو دی میں او سنبھالیے جدو دا جناب میں نہیں سمجھا کہ میں بھی اپنے اللہ دی مخلوق او دو تو لے کر کے اج پہلی مرتبہ اللہ دے شکر تو غافل کر کے تو آڈے نال گل کیتی اللہ اکبر اللہ دے پیغمبر سیدنا حضرت داؤد علیہ الصلوۃ والسلام واری آندے نے اللہ اللہ سنیا جو تو جان ہے سو تیرا بندہ نہیں جان سکدا اللہ تو ڈاڈا ہے اللہ جی تو انا کالا کل شیء قدیر ہے نا اللہ سونیا تو تعریف والا ہے نا جی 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 میرے ویر توجہ فرمایا جے نا اے سی ذکر اللہ دا اے ذکر خدا ہے نا اگر اس سے بات کرما تو جناب گھنٹے دا گھنٹا کئی گھنٹے جناب بھی جان گے نا مگر ذکر خدا مکن دا نا نہیں لیندا ہے نا الغر میرے ویر ذکر مصطفی صلی اللہ علیہ وسلم ان النار ربی الاول سوم وار والا دن صبح صبح دا سہانا جیا منظر میرے نبی صلی اللہ علیہ وسلم جناب آملہ دی گودی دے اندر میں پڑھیا ہے نا قرآن پاک دا دوسرا مقام کہ وما اس وزن تے الحمدللہ رب العالمین دے وزن تے فرمایا ہم جنا وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا اللہ تبارک و تعالی نے اے میرے مصطفیٰ جتھوں تک جناب میں خدا ہاں اتھوں تک تو مصطفیٰ ہے جتھوں تک میری خدا دی خدائی ہوئے گی اتھوں تے تیری مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی نا اللہ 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 تبارک و تعالیٰ دسنا چاہ رہے نے کہ جویں میں سارے جہاناں واسطے رب العالمین یعنی سارے جہاناں دا رب اسی طرح سونیا تو سارے جہاناں واسطے رحمت وما ارسلناک الا رحمت للعالمین الغر میرے نبی علیہ الصلوۃ والسلام اس دنیا دے اندر میرے نبی تشریف لایا او مومنہ تینو مبارک ہو تیرا نبی جگ تے آیا عزت لے کر کے آیا عظمت لے کر کے آیا خدا تو بار اگرچہ کسے ہستی نو اللہ نے مقام عطا فرمایا تے میرے تیرے پیر محمد کریم نو عطا فرمایا اللہ اکبر اللہ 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 تبارک و تعالی نے قرآن مجید اندر دسیا ہے فرمایا یا اہل الکتاب قد جاءکم فرمایا یا اہل الکتاب قد جاءکم رسولنا
بشیر والا نذیر جدے اللہ میرے نبی دی عظمت دے اندر قرآن نازل فرمائے رایا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ باذنہ و سراجا منیرا. تبارک و تعالی میرے مصطفیٰ دا ذکر اس طرح میں ان الفاظ دے نال وی کرنا. اللہ فرمان واللیل اذا سجا میرے مصطفیٰ دا ذکر آوے اللہ میرے نبی دا ذکر اس طرح بھی فرمان علم نشرح لك صدرك ووضعنا لك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك. اللہ فرمان دے رہے سونے تیرے ذکر نو اسی بلند کر چھڑیا. اللہ اکبر اللہ نا کدرے میرا اللہ میرے نبی دا ذکر ان الفاظ دے اندر فرماوے فرمایا جی ایوہ المزمل فرمایا یا ایوہ المزمل نہیں تو آڈی نہیں سبحان اللہ نکل جو مرضی ہو جائے خطیب تک جتھوں تک مرضی جناب تو اللہ لگے تسی جناب ہولی جی آنے جو ڈر لگ دا ہے اللہ دی پاکیزگی ہے اور اللہ دی تعریف آنے جناب اپنے منہ دے اندر بندہ جناب بیٹھا بیٹھا سو والی کہہ جائے سبحان اللہ. اللہ کہے گا بار بار منو پاک کہن والا جاؤ فرشتوں گواہ ہو جاؤ اے جڑے اج جناب حرم مسجد دے اندر جمعہ پڑھ رہے نے اے بار بار منو پاک کہندے نے جاؤ اے نال اج گناہ تو پاک کر چھڑ. اللہ بہر کہو گے ان تو اللہ نے جو دے دیتا ہے الغرض میرے بھی توجہ فرمایا جائے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے بارے میں اللہ دا قرآن بول دا ہے فرمایا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ القرآن ترتيلا كدر فرمان يا أيها المدثر قم فأنذر ربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمن تستكثر ولربك فاصبر. قرآن ہے قرآن سارے دا سارا میرے نبی دی شان اندر میرے نبی دے تذکرے دے اندر اللہ نے قرآن فرمایا ہے نا جی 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 میرے ویر ذکر مصطفیٰ اللہ اکبر. میں اس طرح سنانا چاہنا میرے ویر ویکھنا اللہ تبارک و تعالیٰ نے میرے نبی دی عصمت اور میرے نبی دی عزت میرے نبی دی شان اس طرح انبیاء دے اندر فرمائی ہے نا. اللہ نے معراج کرایا اپنے خلیل اللہ نو اگ دے اندر اللہ نے معراج کروایا اسماعیل نو چھری چلے اللہ نے معراج کروایا جناب یوسف نو خوہ اندر سٹ کر کے یونس نو مچھلی دے پیٹ دے اندر اور اللہ نے معراج کرایا حضرت باری آیا سیدنا حضرت موسیٰ علیہ السلام دیا. اللہ نے فرمایا کوئی طور تے باری آیا کوئی طور تے معراج کروایا ہے نا اور نال فرمایا جناب میرے موسیٰ جی فخلعنا علیہ میرے موسیٰ جی لاب اپنی جگہ تے پر لاب اپنی جگہ تے سونے ہاں لاد اپنی جگہ تے لڑاں گا لیکن لاد معنی کی قانون لاد اصول اصول ہویا کر دینے قانون قانون ہویا کر دینے میرے موسیٰ اینکا بالواد المقدس توا سونے ہاں ایک وادی مقدس جناب مقدس وادی تے آن لگے سونے ہاں جتیاں اتار دے جوڑے اتار دے اگر باریاں
ਆਵਾਜ਼ਾਂ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਦੀਆਂ ਅੱਲਾ ਨੇ ਜ਼ਿੰਦਾ ਜਨਾਬ ਆਸਮਾਨਾਂ ਤੇ ਲੈ ਗਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਹੁਣ ਵਾਰੀਆਂ ਆਈਆਂ ਮਨਾ ਦੇ ਲਾਲ ਦੀਆਂ ਰੱਬ ਤੁਰੇ ਯਤੀਮ ਦੀਆਂ ਉਸ ਨੂੰ ਜਮਾਲ ਦੀਆਂ ਜਨਾਬ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਆਮਨਾ ਦੇ ਲਾਲ ਦੀਆਂ ਸ਼ੀਮਾ ਦੇ ਵੀਰ ਦੀਆਂ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪੀਰ ਦੀਆਂ ਪਤਰੇ ਮੁਨੀਰ ਦੀਆਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਦੀਆਂ ਵਾਰੀਆਂ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹੀ ਅਸਰਾ ਬਿਉਬਦੀ ਕੁਰਾਨ ਤੈਨੂੰ ਕਿੱਥੋਂ ਕਿੱਥੋਂ ਪੜ੍ਹਾਂ ਯਾਦ ਆਏ ਹਜ਼ਰਤ ਹਬੀਬੁਰ ਰਹਿਮਾਨ ਯਜ਼ਦਾਨੀ ਸ਼ਹੀਦ ਰਹਿਮਤੁਲਾਹ ਅਲੈਹ ਅੱਲਾਹ ਜਿੱਥੇ ਤੇਰਾ ਬਲੀ ਲੇਟਿਆ ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਉਸ ਬਲੀ ਦੀ ਕਬਰ ਤੇ ਕਰੋੜੋ ਰਹਿਮਤਾਂ ਦੇ ਨਜ਼ੂਲ ਫਰਮਾਇਆ ਹਜ਼ਰਤ ਯਜ਼ਦਾਨੀ ਸ਼ਹੀਦ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ ਸਨ ਅੱਲਾਹ ਇਹ ਕੁਰਾਨ ਤੂੰ ਇਤਨਾ ਪਿਆਰਾ ਤਾ ਫਰਮਾ ਦਿੱਤਾ ਇਹ ਕੁਰਾਨ ਕਾਹਦਾ ਹੈ ਤੇ ਫੁੱਲਾਂ ਦਾ ਗੁਲਦਸਤਾ ਹੀ ਹੈ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਨੂੰ ਕਿੱਥੋਂ ਕਿੱਥੋਂ ਪੜ੍ਹਾਂ ਜੇ ਉਹ ਲੋਕ ਕੁਰਾਨ ਦੇ ਜਨਾਬ ਉਸੂਲ ਦੇ ਔਰ ਜਨਾਬ ਇਹਦੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀਆਂ ਜੋ ਅਜ਼ਮਤਾਂ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਜੋ ਤਸਕਰਾਤ ਆਏ ਨੇ ਜਨਾਬ ਉਹਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਮੈਂ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਮੇਰਾਜ ਕਰਵਾਇਆ ਫਰਮਾਇਆ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹੀ ਅਸਰਾ ਬਿਅਬਦੀ ਲੈਲਾ ਮਿਨ ਅਲ ਮਸਜਿਦ ਅਲ ਹਰਾਮ ਇਲਾ ਅਲ ਮਸਜਿਦ ਅਲ ਅਕਸਾ ਅਲਜ਼ੀ ਬਾਰਕਨਾ ਹੌਲਹੁ ਲਿਨੁਰੀਹੁ ਮਿਨ ਆਯਾਤਿਨਾ ਇਨਹੁ ਹੁਵ ਸਮੀਉ ਅਲ ਬਸੀਰ ਅੱਲਾ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਫਰਮਾਨੇ ਸੋਹਣਿਆ ਇਹਦੇ ਅੰਦਰ ਜਨਾਬ ਤੇਰੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਵਧਾਉਣ ਵਾਸਤੇ ਤੇਰੀਆਂ ਆਜ਼ਮਤਾਂ ਬੁਲੰਦ ਕਰਨ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਨੇ ਨਹੀਂ ਆਖਿਆ ਸੋਹਣਿਆ ਜੋੜੇ ਉਤਾਰ ਕਰਕੇ ਆ ਬਲਕਿ ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣਿਆ ਜੋੜਿਆ ਸਨੈ ਤਾਜਾ ਆ ਜਾ ਜੋੜਿਆ ਸਣੇ ਆ ਜਾ ਸੱਤ ਜ਼ਮੀਨਾਂ ਸੱਤ ਆਸਮਾਨ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਜੋੜਿਆਂ ਦੇ ਥੱਲੇ ਮੇਰੇ ਨਬੀ ਉਹਨੇ 14 ਤਬਕਾਂ ਦੇ ਉੱਪਰ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਾਤ ਔਰ ਮੇਰੇ ਨਬੀ ਤੋਂ ਉੱਪਰ ਖੁਦਾ ਹੈ ਨਾ ਅੱਲਾ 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 14 ਤਬਕ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਜੋੜਿਆਂ ਦੇ ਥੱਲੇ ਇੱਥੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਹੋ ਗਈ ਹੈ ਹਰਮ ਵਾਲਿਆ ਇਹ ਜਨਾਬ ਦਾਗਰ ਤੋਂ ਤਸ਼ਰੀਫ ਲਾਣੇ ਵਾਲਿਆ ਮੇਰੇ ਵੀਰ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਹੋ ਗਈ ਬੱਲੇ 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 ਰੱਬ ਕੋਲੋਂ ਥੱਲੇ ਬਾਕੀ ਸਾਰਿਆਂ ਕੋਲੋਂ ਉੱਤੇ ਔਰ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਅਜ਼ਮਤਾਂ ਤੇ ਇੱਜ਼ਤਾਂ ਦੀਆਂ ਜਨਾਬ ਫਰੇਰੇ ਬੁਲੰਦ ਹੋ ਰਹੇ ਨੇ ਨਾ ਅਲਗਰ ਮੇਰੇ ਵੀਰ ਤੋਂ ਜੋ ਫਰਮਾਇਆ ਜੇ ਨਾ ਇੱਥੇ ਫਿਰ ਜਨਾਬ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਬੋਲਦਾ ਹੈ ਨਾ ਫਰਮਾਇਆ ਹੋਆ ਨਾ أرسلناك إلا رحمة للعالمين ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਇਹ ਜਦੋਂ ਜਨਾਬ ਜਨਾਬੇ ਆਮਨਾ ਦੀ ਅੱਖ ਗੋਦੀ ਦੇ ਅੰਦਰ ਅੱਖਾਂ ਖੋਲੀਆਂ ਨੇ ਇਧਰੋਂ ਕਿ ਯਹੂਦੀ ਆਇਆ ਨਾ ਗਲੀਆਂ ਦੇ ਚੱਕਰ ਲਗਾ ਰਿਹਾ ਆਦਾ ਜਨਾਬ ਅੱਜ ਦੇ ਦਿਨ ਕੋਈ ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਇਆ ਹੋਵੇ ਤੇ ਦੱਸੋ ਪਤਾ ਲਗਾਇਆ ਗਿਆ ਵਾ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਦੇ ਘਰ ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਨੇ ਪੋਤਾ ਤਾ ਫਰਮਾਇਆ ਨਾ ਇਹ ਦੌੜਿਆ ਦੌੜਿਆ ਆਇਆ ਯਹੂਦੀ ਦੀ ਚੀਖ ਨਿਕਲ ਗਈ ਦੌੜਿਆ ਦੌੜਿਆ ਆਇਆ ਆ ਕਰਕੇ ਸਰਦਾਰ ਜੀ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾਉਂਦਾ ਹੈ ਨਾ ਕਹਿੰਦਾ ਸਰਦਾਰ ਜੀ ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ ਅੱਲਾ ਨੇ ਤੁਹਾਨੂੰ ਪੋਤਾ ਤਾ ਫਰਮਾਇਆ ਹੈ ਨਾ ਸਰਦਾਰ ਜੀ ਵੀ ਖਾ ਸਕਦੇ ਹੋ ਨਾ ਹਜ਼ਰਤ ਸਰਦਾਰ ਅਬਦੁਲ ਮੁਤਲਿਬ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦਾਦਾ ਮੁਹਤਰਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਾਂ ਬਈ ਹਾਂ ਜ਼ਰੂਰ ਲਿਆ ਕਰਕੇ ਵੀ ਖਾਵਾਂਗਾ ਇਹਨੇ ਮੇਰੇ ਨਬੀਆਂ ਨੇ ਸਲਾਤ ਸਲਾਮ ਹੱਥਾਂ ਤੇ ਚੁੱਕਿਆ ਹੋਇਆ ਹੈ ਨਾ ਅੱਲਾ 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 ਜਦੋਂ ਮੇਰੇ ਨਬੀਆਂ ਨੇ ਸਲਾਮ ਨੂੰ ਯਹੂਦੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਲੈ ਕਰਕੇ ਆਏ ਇਹਨੇ ਮੂੰਹ ਤੋਂ ਪੱਲਾ ਹਟਾਇਆ ਯਹੂਦੀ ਨੇ ਇੱਕ ਵਾਰ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਤੇ ਬੇਦਾ ਹੀ ਰਹਿ ਗਿਆ ਇਹਨੇ ਟਿਕ ਟਿਕੀ ਲਗਾ ਲਈਏ ਨਾ ਅੱਲਾ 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 ਔਰ ਨਾਲ ਕਹਿੰਦਾ ਸਰਦਾਰ ਜੀ ਇਸ ਸੋਹਣੇ ਜੇ ਚਿਹਰੇ ਵਾਲੇ ਦਾ ਨਾਮ ਕੀ ਰੱਖੋਗੇ ਨਾ ਇਹਦਾ ਨਾਮ ਕੀ ਰੱਖਿਆ ਜੇ ਨਾ ਸਰਦਾਰ ਜੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇਸ ਸੋਹਣੇ ਜੇ ਚਿਹਰੇ ਵਾਲੇ ਦਾ ਨਾਮ ਜੁੜਦਾ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਹਦਾ ਨਾਮ ਜੁੜਦਾ ਇਸ ਸੋਹਣੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਢੁਕਦਾ ਬਣਦਾ ਜੁੜਦਾ ਤੇ ਮੁਹੰਮਦ ਨਾਮ ਜੁੜਦਾ ਕਹਿੰਦਾ ਸਰਦਾਰ ਜੀ ਨਾਮ ਤੇ ਨਵਾਂ ਨਾਮ ਨਹੀਂ ਕਦੀ ਇਹਨੇ ਦਾ ਸੁਣਿਆ
سردار جی فرماندے نے اگرچہ نام نہیں سنیا اور ویکھیا اوے دا پہلی بار ہی چہرہ اللہ اللہ اللہ، یعنی کہ نام اوے دا پہلی بار سنیا ہی تے اوے دا چہرہ ویکھیا ہی، کہندا جناب نہیں نہیں، کہندا سردار جی اگرچہ سچ پوچھ دے ہو نا، یہودی سچ بولن تے مجبور ہو گیا، کہندا سردار جی اگر سچ پوچھ دے ہو اس تواڈے پوتے دیاں اللہ عزت تے عظمت دے فریرے ستا زمین اور آسمان پار بلند کر دے گا۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، کہندا مشرق و مغرب تک اے دے جناب اے دیاں عزت دے فریرے بلند ہون گے۔ میں نہ یہودیا اتھے ڈنڈی مار گیا جناب، جتھے لکھیا نا کہ جناب مشرق و مغرب تک ادھے فریرے بلند ہون گے دی عظمتاں دے، اتھے لکھیا کہ جناب شمال و جنوب اور زمین و آسمان دے اندر اللہ پوری خدائی دے اندر میرے مصطفیٰ دی عظمت نو بلند کر دین گے۔ اللہ اکبر۔ الغرض اے جناب کہندا یہودی بولدا ہے نا، کہندا سردار جی ادا نام تے نواں نواں لگدا ہے، نام کیڈا سونا میرے آقا دا، محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی دے نام دے اندر ہی محبت اور پیار ہے اور جناب اخلاص دی دعوت ہے۔ اللہ اکبر، اللہ اللہ، نام محمد لوکو کیڈا پیارا، تے جد کوئی منہ الاوے اک لب دوجے لب دے تائے او گھٹ گھٹ جے بھواں تیز ماؤ۔ الغر میرے ویر، میرے نبی دی جناب صفت نہ کیتی جاؤ، میں اللہ دا قرآن پڑھا وما ارسلناک الا رحمت للعالمین۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ سے آپ اندر تشریف فرمانے، ادھر کوئی جناب بندہ، اے جناب مسلمان نہیں آیا نا، بنو سلیم قبیلے دا بندہ، دورو دعائیاں دندار ہے اینا کتے محمد نامی بندہ جن گھر گھر اندر معاذ اللہ فساد پائے ہونے، حالانکہ میرے نبی آئے فساد مٹان واسطے آئے، نفرتان دور کرن واسطے آئے، میرے نبی آئے محبت پھیلان واسطے آئے، نفرت مٹان واسطے آئے، میں بھی تو ویر آئے ہوں درس دینا، میرے استاد تو لے کر کے گلی گلی اندر بستی بستی نگر نگر شہر شہر پوچھا پوچھا، اسی ہم لوگوں دل دے اندر نفرت مٹا دو، محبت پھیلا دو، نفرتوں دور کر دو، محبت دے اندر قریب آ جاؤ، ایک دوسرے دے نیڑے نیڑے بھائی بھائی بڑھ جاؤ۔ اللہ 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 اللہ، میرے نبی صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم دے بارے اندر بندہ کہندا ہے کتے گیا او محمد نامی بندہ جن نے گھر گھر اندر فساد پائے نے نا۔ اللہ اللہ اللہ، ادھر حضرت عمر نے تلوار نیاں وچوں کڈی نا، عرض کردے نے اللہ دے رسول اگر اجازت فرماؤ میں اس گستاخ دی گردن دے تن تو جدا کر دینا۔ میرے نبی فرمانے نہیں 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 عمر، نہیں علمی اور جناب بردباری، حوصلہ تے صبر بھی کسے شے دا نام ہے، انوان لین دیو نہ قریب، اے جدو قریب آیا ہے نا، اللہ اللہ اللہ، میرے نبی صلی اللہ علیہ وسلم نو اے بندہ کہندا ہے نا، انہیں گو شکار کر کے لے آن دیے، اندہ حضرت تو آڈا موجزہ دیکھنا چاہنا نا، اے جڑی گو میں شکار کر کے لے آن دیے، اگر سونیوں اے بولن ڈگ جاوے میں کلمہ پڑھ لگا گا۔ میرے نبی فرما دنیا بپو من آنا، اے گو میں کون، گو بول کر کے جواب دن دیے، میرے نبی دا تذکرہ نا، میرے نبی دا ذکر نا، میرے نبی دیا پہچانا تے جناب حیوان بھی کر دینے، چرن پرن بھی کر دینے، تسی آنکھو گے مولی صاحب بول کنے بول پہ، میں آنا پھر جناب کل کر کنے بول پہ، روڑ کنے بول پہ، وہ دو بولنے لگ جاندنے روڑ جدو اللہ بلاوے، ہر وہ دو بولنے لگ جاندنے جدو اللہ بلاوے، وہ دو بول پہنے جدو اللہ بلاوے، ماں دی گوتی دے اندر دودھ پیندے بچے بول پہنے جدو اللہ بلاوے، وہ بول دیئے اندھی آیت رسول للہ رب العالمین۔ پھر میں خلاص
اسی طرح بیان کراں گا کہ سید کونین دے تجاگ اتے چھا گیا پیر میرا پتران کلمہ پڑا گیا زیرت تے صورت زیرت تے صورت کمان صدی جاگ وچ ملے نا مثال صدی پیر میرا پیر ساڈا پیر معاملہ دا پتران کلمہ پڑا گیا جگہ دا اے پیر پورے جگ نو جگا گیا نبیاں دے وچوں چا شان ملیا اخلاق سونا جس نو قرآن ملیا اخلاق سونا جس نو قرآن ملیا بلی قوم تے سدھے راہ پا گیا اللہ اللہ پیر میرا پتھراں نو کلمہ پڑا گیا تینو میرے پیر تھی شراب جوان جبڑے لڑائیاں وچ قوم بدے نام پل وچ کل گمراہیاں مٹا گیا جگہ دے پیر پورے جگ نو جگا گیا علم سرح لک سینہ پیر دا علم سرح لک صدر میں پڑھیا اللہ دا قرآن علم سرح لک سینہ پیر دا ود کستوری پسینہ پیر دا بتاں دے پجاریاں نو اکو در پا گیا جگہ دے پیر پورے جگ نو جگا گیا مدنی تے جڑے جڑے یار بن گئے مدنی تے سہنے دے میرے نبی دے جڑے جڑے یار بن گئے جنتاں دے آ کے سردار بن گئے اللہ اللہ مدنی تے لباں تے کلام رب دا مدنی تے لباں تے کلام رب دا بڑھ کے رسول آیا کل جگ دا جڑی جڑی گلی گیا گلی مہکا گیا جگ دے پیر پورے جگ نو جگا گیا وما ارسلناک الا رحمت للعالمین او میرا جڑا خدا نو خدا منے میرے مصطفیٰ نو مصطفیٰ منے صحابہ نو اولیاء منے قرآن و سنت نو اپنا پیشوا منے پورے جگ دی ماں عائشہ نو ماں منے